ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ۋەزىيىتىمىزنى سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا لېكسىيەدە سىز غاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 7-ئاينىڭ 5-كۈنى، ۋەتەندىشىم. 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنىدە ئۇيغۇرىستاننىڭ پايتەختى ئۈرۈمچى شەھىرىدە ئۇيغۇرلار، ئۇيغۇر ياشلار، ئۇيغۇر ستۇدېنتلار، ئوقۇغۇچىلار زور كۆلەمدە نامايىش كۆتەردى، ۋەتەنداش. بىز بۇنى خاتىرىلەيمىز. بۇ قانلىق كۈن، كۆز ياشلىق كۈن. ھەر بىر ئۇيغۇر ئۇنتۇپ قالمايدىغان، لېكىن داۋاملىق ئەسلەپ تۇرىدىغان كۈن. ئەسلەپ تۇرىدىغان كۈن. بۇ بىر تارىخ، ئۇيغۇر ياراتقان تارىخ. ئۇيغۇر ياراتقان كۈرەشنىڭ يېڭى بىر بەلگىسى، يېڭى بىر نەتىجىسى. بىزدىن بۇرۇنقى ئىنقىلابلارغا، قوزغىلىشلارغا، نامايىشلارغا سېلىشتۇرغاندا، 7-ئاينىڭ 5-كۈنى 2009-يىل ۋەقە يۈز بەردى، ۋەتەنداش. دۇنيانى دەسلەپتە ھېلىقى ھېسسىيات بىلەن مۇئامىلە قىلىمىزكەن. ئۇنىڭ كەينىدىن ئۇنىڭغا ئەقلىي مۇئامىلە قىلىمىزكەن، ۋەتەنداش. لېكىن شۇ ۋەقەلەر ھەممىسى قوشۇلۇپ، بۈگۈنكى كۈندە چەت ئەلدىكى پائالىيەتلەر بىلەن قوشۇلۇپ، بۈگۈنكى كۈندە لاگېر شاھىتلىرىنىڭ گۇۋاھلىقى بىلەن قوشۇلۇپ، ئۇيغۇرنىڭ مەسىلىسى خەلقئارالاشتى، ۋەتەنداش. خەلقئارالاشتى، ئۇيغۇر مەسىلىسى خەلقئارالاشتى. خىتاي شۇنچە توسقۇنلۇق قىلىپ باقتى، ھەر ئۇيغۇرنىڭ ئىچكى قىسمىدىن چىقىپ توسقۇنلۇق قىلىپ باقتى. ئۇيغۇرنى سىرتىدىن بىر مۇستەملىكىچى دۆلەت سۈپىتىدە بېسىم ئىشلىتىپ ھەم توسقۇنلۇق قىلىپ باقتى. خىتاي توسۇپ قالالمىدى، ۋەتەنداش. يېقىندىن بېرى ئۈمىدسىز بولدۇق، ئاخىرىنى كۆرەلمىدۇق. جازا لاگېرى توختاپ قالدى. سۆزلەش توختاپ قالدى. مۇشۇلارغا بىر تەرەپتىن ھەيران قالىمەن، بىر تەرەپتىن پىكىر قىلىشتا نېمىنى ئاساس قىلىدىغانلىقىنى بىلمەيمەن، ۋەتەنداشلار. ھازىر مۇشۇ يۇتۇبنىڭ سىزگە تەييارلاپ بەرگەن، بىزگە تەييارلاپ بەرگەن تور بېتىنى ئاچسىڭىز، ھەر كۈنى ئەتىگەندە كېلىدىغان بىر بەت، چۈشتىن كېيىن ئۆزگىرىپ تۇرىدۇ ئىككىنچى بەت. شۇنى ئاچسىڭىز، ۋەتەنداش، ياكى بىر ساياھەتچىنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا سۆزلىگەن قەشقەر، غۇلجا، ئۈرۈمچى، ياكى بىر ئاخبارات خادىمىنىڭ يەنە شۇنداق بېرىپ ئۇيغۇرلار توغرىسىدا سۆزلىگەن ھېكايەتلىرى ۋە كۆرسەتكەن ۋىدېئو فىلىملىرى، مەيلى سەلبىي بولسۇن، مەيلى ئىجابىي بولسۇن، مەسىلەن، تەيۋەننىڭ جۇڭتيەن تىۋى، ئۇنىڭ كۆرسەتكىنىنىڭ ھەممىسىنى سەلبىي دېسە بولىدۇ. ئۇ خاتا چۈشەندۈردى، مەسىلەن. مۇشۇلارنى قوشۇپ ئېيتقاندا، ئۇيغۇر تور بېتىدە ھەر قېتىم ۋە يۇتۇبنىڭ تور بېتىدە ھەر كۈنى دېگۈدەك بىرەر مىسال ئەمەس، تۆت-بەش مىسال ئۇچراپ تۇرىدۇ، ۋەتەنداش. يېقىندىن بېرى بىز ئۇيغۇرلار دېگەن فىلىم، ۋىدېئو فىلىم ئىشلەنگەنكى يېقىن توختاپ قالدى. سەۋەبى نېمە؟ ئۇققىلى بولمايدۇ. بىز ئۇيغۇرلار دېگەن ۋىدېئو فىلىم ئىشى. مۇشۇلارنىڭ ھەممىسى سېنى ئۈمىدسىزلىككە يېتەكلىمەيدۇ. مۇشۇلار جامائەت پىكرى، خەلقئارا جامائەت پىكرى. بۇ ۋىدېئو فىلىمنى سۆزلەۋاتقان ئامېرىكىلىقلار بار. مەسىلەن، سودىگەرلەر بولمىسىمۇ، ئاخبارات ساھەسىدىكى ئادەملەر، بۇ فىلىمنى سۆزلەۋاتقان ياۋروپالىقلار بار، شەرقىي ياۋروپالىقلار بار، ھەتتا ساياھەتكە بېرىپ، ئەر-ئايال ساياھەتكە بېرىپ، ئۇيغۇر دېگەن مۇشۇ ئىكەن دەپ كۆرسىتىۋاتقان. ئاندىن كېيىن ئەڭ ئاساسلىقى تۈرك خەلقى، تۈركنىڭ ئاخبارات خادىملىرى، ئاخبارات جەمئىيەتلىرى، تۈركنىڭ ساياھەتچىلىرى ياكى ئىلىم-پەن ئادەملىرى ياكى تارىخ، مۇشۇ سەۋەبلەر بىلەن ئۇيغۇرىستانغا بېرىپ كۆرسىتىۋاتقان ۋىدېئو فىلىملارنىڭ ھەممىسى يىغىپ كەلسەڭ، خەلقئارا نېمە بولىدۇ؟ جامائەت پىكرى بولىدۇ، ئەپەندى. بۇ خەلقئارا جامائەت پىكرى بولىدۇ. ئۇ بىر مەسىلە ئوتتۇرىغا چىقسا، قايسى پارلامېنت ھەر كۈنى سۆزلەپ ئولتۇرمايدۇ، ۋەتەندىشىم. مەيلى ئۇيغۇرنىڭ جازا لاگېرى بولسۇن، مەيلى قانداق، ھازىر ئۇيغۇرنىڭ بېشىغا كېلىۋاتقان كۈننى قايسى بىر دۆلەتنىڭ پارلامېنتى ياكى قايسى بىر دۆلەتنىڭ سىياسىيونى ھەر كۈنى سۆزلەپ ئولتۇرمايدۇ، ئۇنداق قائىدە يوق. چۈنكى بۇ دۆلەتلەرنىڭ ئۆز ئالدىغا ئىشى بار. شۇڭا مۇشۇ تور بەتلەردە بۇ يەردە، بۇ يەردە تارقىتىۋاتقان گەپلەر، ئۈمىدسىزلىك، ئۇنداق مۇنداق، توختاپ قالدى، ھەممىسى قۇرۇق گەپ. ھەممىسى قۇرۇق گەپ. ئەمەلىي ئالدىڭدا، كۆز ئالدىڭدىكى ئەمەلىيەتكە قارا. مانا بۈگۈن سەن ئەسلەيسەن، پۈتۈن ئۇيغۇر ئەسلەيدۇ. يەنە باشقا خەلقئارا ئورگانلارمۇ ئەسلىشى مۇمكىن. 7-ئاينىڭ 5-كۈنى 2009-يىل ئۈرۈمچىدە يۈز بەرگەن قانلىق توقۇنۇش. ئۇيغۇرلارنىڭ قولىدا ھېچنېمە يوق. ئۇيغۇرلارنىڭ قولىدا قورال يوق، ھېچنېمە يوق. لېكىن 2009-يىل 7-ئاينىڭ 5-كۈنى ئۈرۈمچى شەھىرىدە ئۇيغۇرلار شۇنداق قەيسەرلىك كۆرسەتتىكى، ۋەتەنداش، ئەۋۋەل ئۇنىڭ ئىرادىسىنى كۆرۈۋال. قولىدا بىر نەرسە بارمۇ يوقمۇ ئويلىما. ئىرادىسىنى كۆرۈۋال. ئۇيغۇر بۇ مىللەتنىڭ ئىرادىسىنى كۆرۈۋال. ئىرادىسىنى كۆرۈۋال. ھازىر بەزى تارىخ سۆزلەيدىغانلار، ئۇلار سۆزلەيدىغانلار بۇ ئۇيغۇرنىڭ دېموكراتىك ئىنقىلابى دەۋرى، ھەر مىللەت خەلقىنىڭ ئىنقىلابى، ھەر مىللەت. ھازىر بۇنى سۆزلەي دېسەم، مەقسەتتىن چېكىنىپ كېتىمەن، مۇشۇ يەردە توختاپ قالاي. ھەر مىللەت خەلقىنىڭ ئىنقىلابى، ھەر مىللەت خەلقىنىڭ بىر نېمىسى، ئۇ بۇ دېگەن گەپلەر چىقىپ تۇرىدۇ. مۇشۇنداق قان تۆكۈلۈشلەردە، مۇشۇنداق نامايىشلاردا ئاشۇ قاتارغا كىرگەن قايسى مىللەت بار؟ ھەي، ئۇيغۇر، بىز سېنىڭ يېنىڭدا دەيدىغان قايسى مىللەت بار؟ نېمە ئىنقىلاب، نېمە تارىخ، نېمە بىر نېمە؟ ھەر مىللەت خەلقى قىلغان ئىنقىلاب، ھەر مىللەت خەلقى كۆتەرگەن قول، نەدە تېپىۋالدىڭ بۇنى؟ ستالىننىڭ ھەر مىللەت سىياسىتىنى، ماۋزېدۇڭنىڭ ھەر مىللەت سىياسىتىنى نەگە بارساڭ سۆزلىسەڭ ئاغزىڭدىن چۈشەلمەيدىكەنسەن قارىساڭ. بۇ بەدەلنى تۆلەۋاتقان بىرلا ئۇيغۇرغۇ. 7-ئاينىڭ 5-كۈنى ئۇيغۇر خەلقى قولىدا ھېچنېمە يوق. نامايىش قىلىۋاتقان ئادەمگە ئوق چىقاردى مۇستەملىكىچى خىتاي، قولىدا ھېچنېمە يوق. ئۇيغۇرنىڭ قولىدا ھېچنېمە يوق. بىر ئىرادە بار، بىر يۈرەك بار. بىر ئازادلىققا تەشنالىق بار، بىر ئەركىنلىككە تەشنالىق بار. بىر مۇستەملىكىدىن قۇتۇلۇش تەشنالىقى بار، باشقا نەرسە يوق. ئۇيغۇردا مۇشۇ ئىرادە بار. ئۇيغۇرنىڭ مىللەتلىك ئىرادىسى، ئۇيغۇرنىڭ مىللەتلىك ئىرادىسى ۋە ھەر بىر ئۇيغۇرنىڭ شۇنداق ئىرادىسىدىن تەشكىللەنگەن بىر كۈچ. ئەركىنلىك، ئازادلىققا ئىنتىلىش، 7-ئاينىڭ 5-كۈنى. 2009 مۇشۇنداق گەپ. بۇنى مۇشۇنچىلىك سۆزلەيلى، ۋەتەنداش. ئەمدى ئۆزىمىزنىڭ ۋەزىيىتىگە كېلەيلى. ئۆزىمىزنىڭ ۋەزىيىتى ھازىر، يەنى نېمىدە دېسىڭىز، تۈنۈگۈن سىلەرگە سىياسەت نۇقتىسىدىن سۆزلىدۇق. جۇڭگو ھۆكۈمىتى ھازىر قايسى كۈندە، قايسى ئەھۋالدا دەپ. ھازىر ئەمدى بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغىنىمىز ھەربىي نۇقتىدىن سۆزلەيمىز. مەسىلەن، 2026-يىلى 24-كۈندىن ھېسابلىغاندا باشلانغان تىنچ ئوكياننى ئايلىنىپ ياكى تىنچ ئوكياننى بويلاپ ئېلىپ بېرىلغان 31 دۆلەتنىڭ ھەربىي مانېۋىرى. بىر تەرەپتە خىتاي كېتىۋاتقىنى سىياسىي بېسىم. بىر تەرەپتە خىتايغا سىگنال بولۇپ كېتىۋاتقىنى، خىتاينىڭ كۆزىگە كۆرۈنۈپ تۇرغىنى ھەربىي بېسىم. ھازىر پۈتۈن دۇنيا خىتاينى ئەمدى ئۆز مەيلىگە قويۇۋەتمەي تۈگىدى ئۇ زامانلار. خىتاينى ئۆز مەيلىگە قويۇۋېتىدىغان ئۇ زامانلار تۈگىدى. شۇڭا ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى تازىلاش، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي ئىچىدىكى تازىلاش خىتاينى بىر تەۋەككۈلچىلىككە، ئۇرۇشقا بىر تەۋەككۈلچىلىككە ئىتتىرىپ كېلىشى مۇمكىنمۇ يا خىتايدا شۇنداق بىر خىيال بارمۇ يوقمۇ؟ ھەر خىل گەپ، ھەر خىل سۆزلەر، ھەر خىل ئوبزور، ھەر خىل پىكىرلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، ۋەتەنداش. شۇنداق قارىغاندا، مانېۋىر دېگىنىمىز، ھەربىي مانېۋىر دېگىنىمىزنىڭ شەكلى ئۆزگەرگەن ئۇرۇش دېسىڭىز بولىدۇ ئۇنى. يەنى تىنچ ئوكياندا ھەربىي كۈچ كۆرسىتىش، تىنچ ئوكياندا پوپوزا كۆرسىتىش ياكى تىنچ ئوكياندا مەيەردە بىز بار، ئاكاڭ قارىغاي بار دەپ كۆرسىتىپ قويۇش. تىنچ ئوكيان قەيەر؟ ھازىر خىتاي تالىشىۋاتقان، غەرب دۇنياسىدىن تالىشىۋاتقان تىنچ ئوكيان. غەربىي تىنچ ئوكيان، ھىندى تىنچ ئوكيان، ئاسىيا تىنچ ئوكيان. مۇشۇ يەردە كۈچ كۆرسىتىمەن، مەن مۇشۇ يەرنى ئىگىلەيمەن، مەن مۇشۇ يەرنى كونترول قىلىمەن. تەيۋەن بوغۇزىنى جۇڭگونىڭ كۆلىگە، ھېلىقى بېلىق باقىدىغان كۆلچىكىگە ئايلاندۇرىمەن دەۋاتقان ئىشلار بۇ، ۋەتەنداش. شۇڭا تۈنۈگۈن سىياسىي جەھەتتە سۆزلىدۇق، نېمە تەۋەككەلچىلىك قىلىش مۇمكىن؟ ھازىر مۇستەقىل مۇشۇ كۈندە ھازىر ئۇيغۇرىستاندا باستۇرۇش، پۈتۈن مەملىكەت خىتاي مەملىكىتىدە. تۈنۈگۈن دېدۇققۇ، پاسپورتلارنى يىغىۋېلىش، ئۇ قىلىش، بۇ قىلىش، چېگرادىن چىقالماسلىق، تىنتىش، دىنىي مۇراسىملارنى تەكشۈرۈش، مۇشۇلارنىڭ ھەممىسى خەلققە ئىشلىتىۋاتقان بېسىم، جەمئىيەتنى تىنچلىققا ئۈندەش ئارقىلىق سەن قىلماقچى بولغان ئىش نېمە؟ ئۇرۇشقا تەۋەككەلچىلىكمۇ ياكى خەلقئارا جەمئىيەت تاپشۇرغان ۋەزىپىنى ئادا قىلىشمۇ؟ بۈگۈن شۇنىڭغا ئاساسەن بىر نەرسىنى سۆزلەيمىز سىلەرگە، ۋەتەنداش. ئەمدى بۇنىڭدا ئاۋۋال مۇنداق باشلايلى. بۇ تۆتىنچى بەتمۇ، نەچچىنچى بەت بۇ؟ بىرىنچى، ئىككىنچى، ماۋۇ. مۇشۇ ئالماشتۇرۇپ قويىدىغان بولدۇم، ۋەتەنداش، شۇ. كەچۈرۈڭلار مېنى. ماۋزۇ، ئەۋۋەل بۇنىڭدا بىر ئىككى قىسقا مەزمۇنلار بار، شۇنى ئاڭلىۋېتىڭلار، ۋەتەنداشلار. ئېكراندا ئۇرۇش ھالىتىدىكى سىياسىي تۈزۈم. ھازىر جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمى ئۇرۇش ھالىتىدىكى سىياسىي تۈزۈم. ياكى جۇڭگو ئۆزى شۇ ھالەتكە كەلدى. ياكى ئۇ تەييارلاۋاتقىنى، ئۇنىڭ تەييارلاۋاتقان سىياسىي تۈزۈمى ئۇرۇش دەۋرىدىكى سىياسىي تۈزۈم. ماكرولۇق ئۆزگىرىش ئاستىدىكى مەۋجۇتلۇق ۋەزىيىتى. ئەسلى ماۋزۇ، بىلىم خەزنىسى مەخپىي دوكلاتنى ئاشكارىلىدى. جۇڭگوچە بىلىم خەزنىسى. شەرقتىكى چوڭ بىر دۆلەت دەل ھازىر ئاخىرقى ئۇرۇش بويىچە تۆۋەن قاتلامدا ھەرىكەت قىلماقتا. بۇنىڭ ماۋزۇسى ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ، ئۇرۇشقا كۆرە تەۋەككەلچىلىك قىلىشى مۇمكىن دېگەن تەخمىن ئىچىدە، چۈنكى بۇ ھازىر ئاساسىي قاتلامدا ھەرىكەت قىلىۋاتىدۇ دېگىنى ئاساسىي قاتلامدا باستۇرۇۋاتىدۇ. تىنچ پۇقرانى ئاساسىي قاتلامدا گۇمانلىنىپ باستۇرۇۋاتىدۇ. مۇشۇلاردا بىر كۈچ، مۇشۇلاردا بىر ئۆكتىچىلىك چىقىدۇ دەپ باستۇرۇۋاتىدۇ. ۋەزىيەت تەھلىل، گېئوپولىتىكىلىق سىياسەت، 7-ئاينىڭ 5-كۈنى، يۇتۇپ. پولشا، شەرقىي ياۋروپادىكى پولشا رەسمىي قول سالىدۇ. بۇ يەردە ئۇكرائىنا روسىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇشقا پولشا قاتنىشىدۇ دېگەن مەزمۇندىكى گەپ. پولشا رەسمىي قول سالىدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئاخىرقى كۈنلىرى باشلاندى. پولشا 700 كىلومېتىر ئۇزۇنلۇقتا مۇداپىئە لىنىيەسى قۇرۇپ چىقتى. پولشا 700 كىلومېتىر ئۇزۇنلۇقتا مۇداپىئە لىنىيەسى قۇرۇپ چىقتى. مىڭلاپ تانكىلارنى قاتار تىزدى. قورال-ياراغلار بۇرجىكى تور بېتى، 7-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. ئېكراندا 2026-يىل تىنچ ئوكيان بويلاپ ھەربىي مانېۋىر. قارىغا ئېتىشقا قويۇلغان ھەربىي پاراخوتلار مانېۋىر ئارقىلىق چۆكتۈرۈۋېتىلدى. مانېۋىردا قىياس پەرەز بىلەن چۆكتۈرۈلدى. ئېكراندا جۇڭگوغا قارشى ھەربىي تەييارلىق. پۇلغا قارايدىغان يىللار، 7-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ، 9 سائەت ئىلگىرى. ئەمدى بۇنىڭ ئاشۇ ئېكراندا بېرىلگەن قىسمىنى ئابزاسلار بويىچە تەييارلاپ بەردىم، ۋەتەندىشىم. بۇنى ئاڭلايسىلەر ئەمدى. ئېكراندىكى مەزمۇنلار. كۈچ بىلەن تىنچلىقنى قولغا كەلتۈرۈش. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سىياسىتى، دۆلەت سىياسىتى. بۇ يىل ھەربىي مانېۋىرغا 31 دۆلەت قاتناشقاندىن تاشقىرى، دۇنيا تارىخىدىكى ئەڭ زور ۋە چوڭ كۆلەملىك مانېۋىر تىنچ ئوكيان رايونىنى بويلاپ ئېلىپ بېرىلغان مانېۋىرنىڭ قوماندانى كۈچ بىلەن تىنچلىقنى قولغا كەلتۈرىمىز دەپ كۆرسەتتى. جۇڭگوغا تەھدىت. بۇ مانېۋىر، ئەلۋەتتە، جۇڭگوغا تەھدىت. بۇ يىل ئاخىرلىشىشتىن بۇرۇن يەنە بىر مەيدان مانېۋىر ئامېرىكا جۇڭگونى ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئومۇميۈزلۈك ئۇرۇش قىلىدۇ. ئامېرىكا بىلەن جۇڭگو ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئومۇميۈزلۈك ئۇرۇش قىلىدۇ. بىر پەرەز دەڭ، بۇنى بىر قىياس دەڭ، ياكى ھازىرقى ۋەزىيەتتىن چىقىرىلغان خۇلاسە دەڭ. دېمەك، ئامېرىكا، جۇڭگو ئۇلۇغ ئوكياندا بىر قەپەس ئۇرۇش قىلىدۇ. ئامېرىكا تەيۋەن، ياپونىيە ئادەمسىز كېمە پاراخوتلارنى ئورۇنلاشتۇرۇشقا باشلىدى. سۇ ئاستى پاراخوتى، سۇ ئۈستى پاراخوتى، ئادەمسىز كېمە پاراخوتلارنى ئورۇنلاشتۇرۇشقا باشلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشنى كېچىكتۈردى. ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيان ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىش، بەرمەسلىك ئامېرىكا جۇڭگو سۆھبىتى ئارقىلىق بەلگىلەنمەيدۇ، دەپ كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگو سۆھبىتى ئارقىلىق بەلگىلەنمەيدۇ، دەپ كۆرسەتتى دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىقتا ئۆتكەندە. جۇڭگو قېزى كەسكەندەك ئاستا-ئاستا ھەرىكەت قىلىش تاكتىكىسىنى قوللاندى. تەيۋەننىڭ شەرقىي قىرغىقىدا پەيدا بولدى ياكى قىستاپ كەلدى. دېڭىز ئىشلىرى پاراخوتى بىرىنچى سەپتە قانۇن ئىجرا قىلدى. ئامېرىكا CNN ئىسىملىق تېلېۋىزىيەسى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ھازىر ئەمدى ئامېرىكا مەتبۇئاتى، ئامېرىكا تېلېۋىزىيەسىمۇ تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىگە دىققەت قىلىشقا باشلىدى دېگەندەك. CNN مۇنداق كۆرسەتتى: جۇڭگو دېڭىز ئىشلىرى ئىدارىسى مۇشۇ ئايدا تۇنجى قېتىم مۇلازىمەت پاراخوتى ئەۋەتىپ، بىرىنچى سەپتىن ئۆتتى. باتۇ دېڭىز بوغۇزىدا ھەمدە تەيۋەننىڭ شەرقىي قىسمىدا قانۇن ئىجرا قىلدى. بۇ يەردىكى باتۇ خىتايچە خەت بىلەن ئالدىم، ياپونچە ئىسمى بولۇشى كېرەك. ئەسلى بۇ باتۇ دېڭىز بوغۇزى دېگەن ياپونىيەنىڭ چېگراسىغا يېقىن يەردىكى بىر گەپلەر ۋەتەندە. ھازىر ئامېرىكا تەرەپ مەتبۇئاتلىرى خەۋەر بېرىشكە باشلىدى جۇڭگو توغرىسىدا. 30-نۆۋەتلىك تىنچ ئوكيان بويلاپ ئېلىپ بېرىلىدىغان ھەربىي مانېۋىر بۈگۈن باشلاندى. ھەربىي مانېۋىرنىڭ قوماندانى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىنىڭ سورىغان سوئاللىرىغا جاۋاب بەردى، 6-ئاينىڭ 24-كۈنى ۋە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئارمىيەسى ئەمەلىي كۈچ بىلەن تىنچلىقنى قولغا كەلتۈردى. ئامېرىكا ئارمىيەسى روزۋېلت بەلگىلىك ئاۋ ئاماتىكا يېتەكچىلىكىدە پېرل خاربر ھىكام ھەربىي پورتىدا ياكى ھەربىي بازىسىغا ھەر قايسى دۆلەتلەر، يەنى 31 دۆلەتنىڭ ھەربىي پاراخوتلىرى، ھەربىي ئايروپىلانلىرى توپلاندى. بۈگۈندىن باشلاپ بىر ئايدىن ئارتۇق ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈلىدۇ. 31 دۆلەت ئەسكەرىي قىسىملىرىنى بىر يەرگە توپلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 1 مىليارد 400 مىليون دوللارلىق ھەربىي قورال-ياراغ تەيۋەنگە سېتىپ بېرىشنى مۇراجىئەت قىلىپ، ئامېرىكىنىڭ فوربس ژۇرنىلى ۋە تەھرىرى بىر پارچە ماقالە ئېلان قىلىپ، تەيۋەننىڭ جۇڭگونىڭ تەسىر دائىرىسىگە كىرىپ كېتىشىدىن ساقلىنايلى، دېدى. يۇقىرىدا CNN، ئامېرىكا مەتبۇئاتى. تۆۋەندە فوربس ژۇرنىلى. بۇ ژۇرنال دۇنياۋى ۋول سترىت گېزىتىدەك. ۋول سترىت گېزىتىدەك دۇنياۋى ژۇرنال، فوربس ژۇرنىلى. بۈگۈن مەخسۇس ماقالە ئېلان قىلىپ، تەيۋەننىڭ جۇڭگونىڭ تەسىرى ئاستىغا كىرىپ كېتىشتىن ساقلىنايلى. ئامېرىكا فوربس ژۇرنىلى باش تەھرىرى، قوشۇمچە بۇ ژۇرنالنىڭ باشلىقى فوربس 6-ئاينىڭ 25-كۈنى مەخسۇس ماقالە يېزىپ، مۇنداق ئاگاھلاندۇردى: ئىران ئۇرۇشى ئىستراتېگىيەلىك سەۋەنلىكلەر تۈپەيلى جۇڭگو قۇرۇقلۇقى ئۆتمۈشتىكىگە سېلىشتۇرغاندا تېخىمۇ ئىلگىرىلەپ، تەيۋەننى قولغا كەلتۈرۈشكە يېقىنلاپ كەلدى. فوربس ژۇرنىلىنىڭ ماقالىسى جۇمۇ، ۋەتەنداش. ئىران ئۇرۇشى ئىستراتېگىيەلىك سەۋەنلىكلەر تۈپەيلى جۇڭگو قۇرۇقلۇقى ئۆتمۈشتىكىگە سېلىشتۇرغان تېخىمۇ ئىلگىرىلەپ، تەيۋەننى قولغا كەلتۈرۈشكە يېقىنلاپ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ دۆلەت مەجلىسى بۇ يىل 1-ئايدا تەستىقلىغان تەيۋەنگە 1 مىليارد 400 مىليون دوللارلىق ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىش لايىھەسىنى دەرھال تەستىقلىشى لازىم. ماقالىدا مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكا تەيۋەننى قوللاشنى قەدەممۇ قەدەم كۈچەيتىشى كېرەك. تەيۋەن جۇڭگونىڭ تەسىر دائىرىسىگە كىرىپ قېلىشنىڭ ئالدىنى ئېلىشىمىز كېرەك، دېدى فوربس ژۇرنىلى. مۇتەخەسسىسلەر، ھەر قايسى ئەللەر تەيۋەننى قوللاشنى كۈچەيتىشى كېرەك. جۇڭگو ئارمىيەسىنىڭ تەھدىت سېلىپ، خەلقئارا تەرتىپ يارىتىشقا ئۇرۇنۇشىنى چەكلىشىمىز لازىم. ئىتتىپاقداشلار ھەربىي مۇناسىۋىتىنى كۈچەيتىش. كانادا دۆلەت مۇداپىئە مىنىستىرى بۇ يىل ھىندى تىنچ ئوكيان رايونىغا ئىككى قېتىم ھەربىي پاراخوت ئەۋەتىمىز، دېدى. كانادا دۆلەت مۇداپىئە مىنىستىرى دەيۋىد دەيۋىد نېمە دېدى؟ دەيۋىد جەن كۋىنت دېدىمدە. مەن كۋىنت دېدىمدە. ھە، دەيۋىد مەن كۋىنت دېدىمدە. شۇنداق بىر ئىسىمكەن، كەچۈرۈڭلار. مۇنداق كۆرسەتتى: كانادا بۇ يىل ھىندى تىنچ ئوكيان رايونىغا ئىككى قېتىم ھەربىي پاراخوت ئەۋەتىشنى، بۇ ئارقىلىق ياپونىيە، جەنۇبىي كورېيە ۋە فىلىپپىن قاتارلىق دۆلەتلەر مۇناسىۋەتلىرىنى چوڭقۇرلاشتۇرۇشنى پىلانلىدى كانادا. ئوخشاشلا جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتنى تەرتىپلىك باشقۇرۇشنىمۇ تەكىتلىدى. شى جىنپىڭغا ئاۋارىچىلىك يېتىپ كەلدى. مۇشۇ ئېكراندا بولۇۋاتقان بۇ تور بېتى قايسى؟ ھېلىقى پۇلغا قارايدىغان يىللار تور بېتى جۇمۇ. شى جىنپىڭغا ئاۋارىچىلىك يېتىپ كەلدى. سەككىز دۆلەت ئارمىيەسى، بۇ قاباھەتلىك چۈش يەنە تەكرارلىنىشى مۇمكىنمۇ؟ يىخەتۈەن ھەرىكىتى 1901-يىلى شۇ ۋاقىتتا يېتىپ كەلگەن سەككىز دۆلەت ئارمىيەسى. ياۋروپا، ئامېرىكادا تۆت چوڭ قۇدرەتلىك دۆلەت تەيۋەن بوغۇزى توقۇنۇشىغا رەسمىي كىرىپ كەلدى. ما گەپ يەنە كاتتا گەپ ئىكەن جۇمۇ. تۆت چوڭ قۇدرەتلىك دۆلەت تەيۋەن بوغۇزى توقۇنۇشىغا رەسمىي كىرىپ كەلدى. يېقىندىن بېرى جۇڭگونىڭ خورىگە ئۆرلەپ كەتتى. ياۋروپا، ئامېرىكا تۆت چوڭ، ياپونىيە، ئامېرىكا تۆت چوڭ، ياۋروپا، ئامېرىكا، كەچۈرۈڭلار، تۆت چوڭ ھەربىي قۇدرەتلىك دۆلەت. ئامېرىكا، فرانسىيە، ئەنگلىيە، گېرمانىيە گويا دېگۈدەك ئوخشاش بىر ۋاقىتتا ئىپادە بىلدۈرۈپ، تەيۋەننى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. بۇ تۈنۈگۈن ئەتىنىڭ، بۈگۈن ئەتىنىڭ ئىچىدىكى گەپلەر جۇمۇ، ما كونا گەپلەر ئەمەس. دەرھال ئىپادە بىلدۈرۈپ، تەيۋەننى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئارقا-ئارقىدىن جاۋاب قايتۇردى. تىنچ ئوكيان مانېۋىر ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا جۇڭگو غەربىي تىنچ ئوكياندا ھەربىي كۈچ ئۈستۈنلۈكى بويىچە ئېلىشىش رېئاكسىيە دەۋرىگە كىردى. كۆردىڭىزمۇ؟ تىنچ ئوكيان ھەربىي مانېۋىرى ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا جۇڭگو غەربىي تىنچ ئوكياندا ھەربىي كۈچ ئۈستۈنلۈكى بويىچە ئېلىشىش رېئاكسىيە دەۋرىگە كىردى. 31 دۆلەت ھەربىي پاراخوتلىرى ھاۋايغا توپلاندى. ئامېرىكىنىڭ ھونولۇلۇ شتاتى ھاۋاي شەھىرىگە توپلاندى. يەر شارى بويىچە كۆلىمى ئەڭ زور كۆپ دۆلەت قاتناشقان بىرلەشمە ھەربىي مانېۋىر 6-ئاينىڭ 24-كۈنى ھاۋايدا رەسمىي پەردىسىنى ئاچتى. ئومۇمىي 31 دۆلەت قاتناشتى. تەخمىنەن 25 مىڭ ئەسكىرىي قىسىم قاتناشتى. 40 دانە سۇ ئۈستى پاراخوتى، ھەربىي پاراخوت، 50 دانە سۇ ئاستى پاراخوتى، ھەربىي پاراخوت، 140 دانە ھەربىي ئايروپىلان قاتناشتى بۇ قېتىمقى مانېۋىرغا. ھىندى تىنچ ئوكياننىڭ ۋەزىيىتى خەلقئارا جەمئىيەتنىڭ دىققىتىنى ئۆزىگە تارتتى. دېمەك، بۇ يەردە جۇڭگو بىر ئىش قىلماقچى دېگەن گەپ بار. باشتا تۈنۈگۈن سىياسەت توغرا سۆزلىدۇق، ئەمدى ھەربىي ئىشتا نېمە تەۋەككەلچىلىك قىلالىشى مۇمكىن جۇڭگو؟ ئاخىرىدا يەنە شۇنىڭغا ئوخشاش قىسقا خەۋەرلەر بار. ئۇنىڭدا يەنە باشقا گەپلەر، ئۇنى كۆرىسىلەر، ۋەتەنداش. جۇڭگو يەتتە دانە ھەربىي پاراخوتى ياپونىيەنىڭ تۆت چوڭ قاتناش تۈگۈنىدىن ئۆتتى. ياكى ياپونىيەنىڭ ئەتراپى دېڭىز، بۇ دېڭىزدا قاتناش يولى، قاتناش تۈگۈنى ياكى مەركىزىي ھالقىلىق قاتناش تۈگۈنى دەيدىغان يەرلەر بولسا كېرەك. ھازىر شۇ ياپونىيەنىڭ تۆت چوڭ قاتناش تۈگۈنىدىن جۇڭگونىڭ يەتتە دانە ھەربىي پاراخوتى ئۆتتى دەيدۇ. قاتناپ ئۆتتى دەيدۇ. جۇڭگو 110 دانە ھەربىي پاراخوت چىقىرىپ، ئامېرىكا ئارمىيەسى بىلەن قارشىلاشتى. تىنچ ئوكياندىما، غەربىي تىنچ ئوكياندا. مەسىلەن، جۇڭگو 110 دانە ھەربىي پاراخوت چىقىرىپ، ئامېرىكا ئارمىيەسى بىلەن قارشىلاشتى. ئاخبارات يەشمىسى تور بېتى، 7-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. ئەڭ ئاخىرقى ۋەزىيەت. ئەمدىلىكتە بۇ تۈگىدى، ھەربىي ئىشلار. سىياسىي ئىشلارنى تۈنۈگۈن سۆزلىدۇق، بۈگۈن ھەربىي ئىشلارنى سۆزلىدۇق. ھەر ئىككىلىسى جۇڭگوغا كېلىۋاتقان بېسىم ھازىر خەلقئارا جەمئىيەتتە، ۋەتەنداش. ئەمدى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك دەيلى ياكى دېمەيلى، ما تۆۋەندىكى قىسقا خەۋەرگە دىققەت قىلىڭ. ئەڭ ئاخىرقى ۋەزىيەت. تەختتىن چۈشۈش كېلىشىمى ئىمزالىدى. ئەسلى ماۋزۇ، ئاخىرقى ۋەزىيەت. شى جىنپىڭ 6-ئاينىڭ ئاخىرىدا ئېچىلغان سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا پۇت تىرەپ تۇرالمىدى. خۇ جىنتاۋ بىلەن تەختتىن چۈشۈش كېلىشىمى ئىمزالىدى. ئىككىنچى كۈنى شى جىنپىڭ پارتىيە قۇرۇلغانلىقىنىڭ 105 يىللىقىنى خاتىرىلەش چوڭ يىغىنىدا گەپ قىلالىسىمۇ، لېكىن ئۇنىڭ كۈچى يوق ئىدى. ھارغىن ئىدى. كۈرەشچان روھىنى ئاللىقاچان يوقاتقان ئىدى. ھېلىقى ئەجدىھا مەسەللىك دىپلوماتىيە دېدۇققۇ، شۇ نوچىلىقلارنىڭ ھەممىسىنى ئاللىقاچان يوقاتقان ئىدى. بەشىنچى ئومۇمىي يىغىندا ئىستېپا بېرىپ تەختتىن چۈشىدۇ. ئامېرىكىنى ئەڭ ئاخىرقى بىر قېتىم ئوقۇش پۈتتۈرۈش زىيارىتى قىلىدۇ. لاۋرېنس، 7-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. ئەمدى ئەڭ ئاخىرقى بىر قىسقا، يەنى ۋىدېئو فىلىم. ياپونىيە قول سالدى. ياپونىيە تۆت تەرەپتىن قول سالدى. ياپونىيە قول سالدى. ياپونىيە تۆت تەرەپتىن قول سالدى. جاڭجاڭ تور بېتى، 7-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. كۆردىڭىز مانا، ۋەتەنداش. خىتاينىڭ ئالدىدا ئىككى يول تۇرۇپتۇ. خىتاينىڭ ئۆزىنىڭ مەيدانىدىن قىلايلى بۇ گەپنى. سىز بىزنىڭ كۆز قارىشىمىز يوق، غەرب دۇنياسىنىڭ دەپ ئۇنى قويۇپ تۇرايلى. ھازىر خەلقئارا ۋەزىيەت، ئىچكى ۋەزىيەت گىرەلىشىپ، قىستاپ كەلگەندە خىتاي ئۈچۈن ئېيتقاندا، باش قاتۇرىدىغان ئىككى مەسىلە، ياكى تەۋەككەلچىلىك قىلىش، ھەربىي تەۋەككەلچىلىك، ياكى سىياسىي جەھەتتە چېكىنىش، خەلقئارا جەمئىيەت ماقۇل، سېنىڭ دەيدىغىنىڭ بويىچە مەن ئىش قىلاي دېيىش. ئەمدى سىز بۇنى روھىي ھالەت نۇقتىسىدىن جۇڭگونىڭ ئەنئەنىسىدىن ياكى ھەربىي ئىشلار ئەنئەنىسىدىن، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي ئىشلار ئەنئەنىسىدىن جۈرئەتلىك بولۇش، جۈرئەتلىك بولالماسلىق، تەۋەككەلچىلىك قىلىش، ئاقىۋىتىنى ئويلاش ياكى ئويلىماسلىق. مۇشۇنىڭدىن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ نۆۋەتتىكى جۇڭگودىكى ئورنىنى ساقلاپ قېلىش ياكى گۇمران قىلىش ياكى جۇڭگونى ئىچكى ئۇرۇشقا ھەيدەش، ئىچكى ئۇرۇش پارتلايدىغان ھالغا كەلتۈرۈپ قويۇش ياكى نېمە نېمە. بۇ ئىشلارنىڭ ھەممىسى جۇڭگو ئويلاشمىسا بولمايدۇ، ئويلىشىشى كېرەك ئۇ. لېكىن بىر نۇقتا، سەن 76 يىلدىن بېرى تەيۋەننى ئازاد قىلىمەن دېدىڭ، ئەمدى ۋاقىتنى ئۆزۈڭ ئېلىپ كېلىپسەن، تەيۋەننىڭ شەرقىي قىرغاقلىرىغا ئۆتۈپسەن، ئۇ يەردە ھەربىي مانېۋىر قىلىدىغان تەۋەككەلچىلىكنى قىلىپسەن، بۈگۈن ياپونىيەنىڭ زېمىنىغا بىر يەتتە دانە پاراخوت ئەۋەتىپسەن، مۇشۇ نوچىلىقىڭ بىلەن داۋاملىق ئالدىڭغا مېڭىپ، ئالدىڭغا قاراپ مېڭىپ، ھەربىي تەۋەككەلچىلىك قىلىش. ھازىر جۇڭگو كومپارتىيەسى ۋە ئۇنىڭ سىياسىي ھاكىمىيىتى مۇشۇنداق بېسىمنىڭ ئىچىدە قالدى، ۋەتەنداش. تۈنۈگۈن سىياسەتتىكى ئىپادىسى سۆزلىدۇق. بۈگۈن سىلەرگە ئەمدى بۇ يان تەرەپتىن كېلىۋاتقان ھەربىي ئىشلار، جۇڭگوغا مۇناسىۋەتلىك ھەربىي ئىشلار، ۋەتەنداش. ھەربىي مانېۋىر ۋە جۇڭگوغا مۇناسىۋەتلىك ھەربىي مانېۋىر. چۈنكى ئاسىيا، تىنچ ئوكيان ياكى ئۇلۇغ ئوكيان ياكى غەربىي تىنچ ئوكيان. غەربىي تىنچ ئوكيان دېسە، بۇ تەرىپى ئامېرىكا. تىنچ ئوكياننىڭ شەرقىي، يەنى شەرقىي قىسمى، ئۇ تەرىپى جۇڭگو. مۇشۇنداق ئورۇنلاشقان، ۋەتەنداش. ھازىر جۇڭگونىڭ قىستاپ كەلگىنى ۋەزىيەتنىڭ ئىككى تەرىپى، بىرى ياكى جۇڭگو تەۋەككەلچىلىككە سەكرەيدۇ. ھازىر ئىچكى قىسىمدا ئېلىپ بېرىۋاتقان باستۇرۇش ئۆزىنىڭ ئۇرۇشتىن ئاۋۋالقى سەپەرۋەرلىكنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ۋەزىيەت تەييارلاشمۇ ياكى قانداق؟ قېنى، بۇ ۋەزىيەتنى ئەمدى ئالدىڭىزدا كۆرىسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.